سلام كمي تصنحكو رات تهاتاتلتين نزي ساعة زحرنا يوم حصرتن اواناون زولنا يوم زيناتات إذنالكم بسينا لنا نخد كاتلنا دما نعدم حانت نقداويت مركب بحر عرب بارع هوقاتي موا حلوا قماقم بحر هندي نتابان لرا سنغابور سغلت نايت عنت مركب نمدحان ساعتاتي كايد اللو بسنك تحيال بارع كاوشتا مركب نتاقو 5 سمعن سأليم تكي ناو سمعات كعر كم سترين سأصوات حبيرهم بخالي زينا ندما إسرائيل وتوجد لحد تزقوا أرون كفار يمن متكعة كايدا سراوي إسرائيل وزوج مجلسي اكتب مراخو كنات تفصل متكعتي عودوا حدايدا نزر كعلامات كم زهرمة اتمتكعة نتودوا نوتادرون نتفتات خيو علم مقارز علم مخانو ونتمجلسي تكس بزعاب سوزورة دودات جنس تجلس أنا جريلن روسيا والعلي يوكرين جمرت تحدش مع ولا متكعة تقصل الله بريدن يوكرين فلاديمير زيلنسكي خمس ولا يتناولوا موضوع بحليت الزخايدة متكعتي لعل 300 سؤال نفرت تصاطفوا ايو هذا ختمها كيف علامة نايت حيال متكعتي خمس خونة وزيلنسكي تقيسو بخالي زينا ندما بريطانيا والعلي خلت سبب سلطان اسرائيل قدا وسينا لندن مستوى العلي فلسطينيان زفصم زلو غونص بتحازيانتهم حلفات يمناويان زخونو فاينانس منستر هاغراو صطتا إيتمار بين منستر فاينانس بين زالن نا بريطانيا خياتو اغيدا تملا نتسقمت زخون اسرائيل قطعا غليصالا نروي اوستراليا كندا نيوزيلاند ون تمساسات سقمت يوسدا خم زلو ايفلت كوبانيات عباي بريطانيا نزوج سرحتني عند نختكو يدانا قويا بمهلاون قدر خفتنا يسرح بوتا خقود المغنيات يخون كم زلو قعوا هادات يحبرو كان مقاويت كسكعقون وزنا ورا سراح بسوان 3,5 نكه متنا شاقولس البن الدما زل على درجه 5 حاجه تغليصو ابي صحفت هاغراو ستاتيكس دايركتور قطوا ستاتيكس زغونت ليزماكين يغنا يدكم كم زل غليصا بتوساو قطر زرزر دمو زنورو سبات روي من كاي كم زغورا غليصا امياجا باسرح تزغفل هاغراو مدحن كوسخن كلو استتحاز متن دمو زون وسخو ابزح فسل سوارح كسكام قنوات بزحنا يتمزركو عيتات ناو 736 خمز وردا يقمت ماوغين كام ملكتا ناي سرح بوتا خمز رخونا يا حبريتا قال خبانيا تتحدث سرحتها ناي مقصارن وي كاوزو سرحتها ناي متكا قدانا قويا يخل اين تبل اتاهز بتوساخي متن شاغلت البنينت 4.5 ميتاويت نا 4.65 عويه ملكيتو زدما وشت 4 عامات زعويه خوينو خابزن لعل خعب بخمز خيلون وانا خيلا سنا قطا بريطانيا غليصا بخالي زينا ندما برين إسياس أفوركا والعلي فتنا قتلتا كايد نيرو خبلو كونريل منقس هايل مريم قليصم نيتيبيا أنا 17 عمد زغوزو نبر برين كونريل منقس هايل مريم دهر نوي عمد بفيديو ترأي ملو أو سمانيا زركو كونريل منقستو بسنايك أروا فتوتم غازيت أو صاني حتو زغورو اللوان نسلسة 10 عمد توسدتو زحلفو لازم باوي خينم ناحلفهم كل علتو سميع ملو كونريل منقس سمانيا سلسة عرميا مزدفنو لو زغروا أوان كونريل منقس قد مسالة 4 عمتات ناوزم باوي زهدمو لو زتوسنا أوان فتنا قتلت كم استغورو لهم زغولت خينم أو تفتروا خونات كونريل منقستو كم متقاس وطاتو قداي علاو خيتغبر 5 نحيم زحبرو او قرواوان بزعا هي تاريخهم تزارو اتفتنا قلت بتولات تግራይን ኤርትራን خمسተ خير ዘመልከቱ ኮይኖም እቲ ኩነታት ድማ ወርሒ ጥቅምት 5 ነበረን መንግስቱ ካብ ኢትዮጵያ ካብ ዝሃድሙ ናብሮም ኣብ ዚምባብዌ ካብ ዝገብሩ ብዙሕ ኣብ ዘይጸንሕሉ እዋን ምስ በዓልቲ ቤቶምን ዓጀብቶምን ብምዃን ካብ ጎዘን ወፂኦም ናይ እግሪ ጉዕዞ ልምዲ ከም ዝነበሮም ዝሕብሩ ኮይኖም ሓደ እዋን ግን ጽቡቕ ኣጋጣሚ ከም ዘይነበረ እዮም ዝገልጹ ሓደ እዋን ናይ እግሪ ጉዕዞ ገይሮም ናብ መንበሪኦም ትምለሱ ክልተ ሰባት ይከታተልዎም ከም ዝነበሩ ድማ ይገልጹ እቲ ሓደ ብቅድሚት እቲ ሓደ ብድሕሪት ከም ዝነበሩ ብምሕባር ብድሕሪኦም ዝኽተሎም ዝነበረ ተወላዲ ትግራይ ዝበሉ ኮይኖም ብቅድሚኦም ዝነበረ ድማ ኤርትራዊ ከም ዝኾኑ ዝገልጹ ኮነሬል መንግስቱ ክልቲኦም ሰባት ገጾም ዝሽፍን በዓል ቀዊዕን ማስክን ገይሮም ከም ዝነበሩ እዮም ዝገልጹ ብተወሳኺ እውን መሳርሒ ቦርሳ ሒዞም ከም ዝነበሩ ዝገለጹ መንግስቲ ሃይለ ማርያም ኣብቲ እዋን ድማ ጥርጣረ ከም ዝሓደሮም እዮም ዝገልጹ ናይቶም ሰባት ኩነታት ብዝምልከት ዓጃቢኦም ንኽከታተልዎም ንሕሊፈ እየ ብዝበሎ ትእዛዝ መሰረት እቶም ዓጀብቶም ከዘራርቦም ፈተነ ከም ዝገበሩ ዝገለጹ ኮይኖም ኣብቲ እዋን ክልቲኦም ሰባት ፍቃደኛ ከም ዘይኮኑ ድሕሪ ምግላጾም ኣብ መንጎም ዝተፈጠረ ኩነታት ብቅድሚኦም ዝነበረ ኤርትራዊ ዝብሎ ውልቀ ሰብ ተኹስ ከም ዝኸፈተን እቲ ብድሕሪኦም ዝነበረ ተወላዲ ትግራይ ክሃድም ፈተነ ከም ዝገበረ እዮም ዝገልጹ ክልቲኦም ኣብ ትሕቲ ቀይዲ ድሕሪ ምእታዎም ኣብ ዚምባብዌ ከም ተኣሰሩ ዝገለጸ መንግስቲ ሃይለ ማርያም ፈተነ ቅትለት ተካይዶም ኣብ ቤት ማእሰርቲ ድሕሪ ምእታዎም እቲ ኤርትራዊ ናብ ኤርትራ ድሕሪ ምምላሱ ፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ጀነራል ገይሩ ሸይምዎ እዮም ኩሉ ተዛሪቦም ኣለው እስኪ ዛ ቪድዮ ሪእና ንመለስ بمخنيات بسوا عند شعتن زخر هاجروا مع التعدي طليان أبي إرترا أسمر أزرك إمباس عدي طليان لعلوت عزز سراوي توسترخوا له 5 خبرات حابيرو بمعخنات عدي طليان تزرقي حفظ اللزينة بمخنيات بسوا عند شعتن زخر هاجروا مع التعدي طليان أمباسادر طليان أبي إرتران بحلقة أستاف سراوي إرترا جنرال فيليبوس ولدي هنستسنيوم أما قاورو جزية مجزات عدي طليان أبي إرترا سقطوا طليانويان قامون عسكر عدي طليان زنورو إرتراوين حقوق إمبا 5 بارو تجليسو
ኣብ ሓደ ቤት ትምህርቲ ብዝተፈጸመ ተኹስ ብዙሓት ተቐቲሎም ኣብ ሓደ ካልኣይ ብርኪ ቤት ትምህርቲ ኣውስትራልያ ተፈጸመ ተኹስ ብውሕዱ 10 ሰባት ከም ዝሞቱ ሰበስልጣን ሃገር ገሊጾም ከንቲባ ከተማ ግሪዝ ኣሌክ ካህር ኣብቲ ሎሙን እኳ ዝተፈጸመ መጥቃዕቲ ሰባት ከም ዝተቐተሉ ረጋጊጹ ኣሎ ተምሃሮ ካብቶም ዝበዝሑ ግድያት ኮይኖም ካልኦት ብርኪ ዝበሉ ሰባት ከም ዝቆሰሉ እውን ተፈሊጡ ኣሎ እቶም ግድያት 6 ደቂ ኣንስትዮ 3 ደቂ ተባዕትዮ ከም ዝኾኑ ሰመዝ ዝሓበሩ ኮይኖም ፖሊስ ከም ዝበሎ ድማ እቲ ነቲ መጥቃዕቲ ፈጺሙ ዝበሃል ዘሎ ዕጡቕ ድሕሪ ተብልዕሊ ካልኣይ ደረጃ ቤት ትምህርቲ ኣብ ከባቢ ሰዓት 10 ዝተፈጸመ መጥቃዕቲ ዓርሰ ቅትለት ከም ዝፈጸመ እዩ ዝኣምን እቲ 9 ሰባት ዝቐተለን ብውሕዱ 12 ሰባት ዝቆሰለን ወዲ 21 ዓመት ጥርጥር ዜጋ ተሃገር ኮይኑ ኣብቲ ቤት ትምህርቲ ይመሃር ምንባሩን ኣብ መንጎ ከም ዘቋረፀን ሚኒስትሪ ውሽጣዊ ጉዳያት ገሊጹ እቲ ተጠቀመሉ ክልተ ብረት ብሕጋዊ መንገዲ ዝወነነ ምዃኑ እውን ሰመዝ ዘመላኺቶም መንግስቲ ሃገር ንግድያን ናይቲ መጥቃዕቲ ንምዝካር 3 ናይ ሓዘን መዓልቲ ኣውጅ ኣሎ ነቲ ኩነታት ተመልኪቶም ግሪዝ ጋዜጣዊ መግለፂ ዝሃበ ፖሊስ እቲ መጥቃዕቲ ሓያሎ ሰባት ከም ዝሞቱን ከም ዝቆሰሉን ኣረጋጊጹ ኣሎ ፖሊስ ቁጥር ናይቶም ዝሞቱ ሰባት ክገልጽ ዘይደለየ ኮይኑ እንተኾነ ገለጸ ጸባት ኣውስትራልያ እቲ ዕጡቕ ሓዊሱ 10 ሰባት ብውሕዱ ከም ዝተቐተሉ እዮም ዝሕብሩ ወሃቡ ቃል ፖሊስ ማዕኸን ዜና ኣውስትራልያ ዝሃቦ ሓበሬታ ግን ኣብቲ ቤት ትምህርቲ ይመሃር ምንባሩ ሓቢሩ እንተኾነ መንበገሲ ናይቲ መጥቃዕቲ ብዝምልከት ዝተባህለ ነገር የለን ፖሊስ እቲ ቤት ትምህርቲ ሕጂ ጥቡቕ ሓለዋ ይግበረሉ ከም ዘሎን ተወሳኺ ስጋት ከም ዘየለን ይገልጹ ኣብቲ ኣብ ደቡባዊ ምብራቕ ኣውስትራልያ ዝርከብ ካልኣይ ደረጃ ቤት ትምህርቲ ስራሓት ከም ጀመረ ጠቒሱ ኣሎ ካብ መላእ ሕብረተሰብ ኣውስትራልያን ካልኦት ኩርናዓት ዓለምን እቲ ውሽጢ ቤት ትምህርቲ ህፃናትን ካልኦት ግድያት ዝገበረ ፍጻመ መግለፂ ስንባድ ሓዘን ይውሕዝ ኣሎ ፕሬዝደንት ናይቲ ኣውሮፓዊት ሃገር ኣሌክሳንደር ቤንድ እውን እቲ ራዕዲ በቓላት ክገልጹ ከም ዝኸወደን ህዝቢ ኣውስትራልያ ኣብዚ ሕጂ እዋን ብሓባር ጠጠው ንብለሉ ኣጋጣሚ እዩ ክብል ተዛሪቡ መውሰልትና ይመለስ ይከበር ይከበር رفاتنا هوترنا አይንነብርን አጀንዳها ጉዳይ ተመዛበልቲ ይሁን ያኪን ከሚስሪ ንበርስ አለና አብመረበትና ነንበር መሰል ድምፅና ይሰማ አብሞት ኮይንካ ምንያር የለን ያኪን ጽንፈት አይንነብርን እና ሞትካ አይንበርን ጊዜም አካላት ጉዳይሁም ኣብ ውሽጥን ደገን ዘለኻ ትግራዋይ ሰኽቲ ዘይትግበር መፅባዕታት ያኪን ጊዜያዊ ምምሕዳር ትግራይ አጀንዳኻ ጉዳይ ተመዛበልቲ ይሁን መሰልን ደህንነትን ህዝቢ ዞባ ምዕራብ ዞባ ኢሮብ ኩናማ ዛላምበሳ ይከበር ነበረበትና መልሱና ዘይትግበር መጽዓታት ያክን መርና አይንነብርን እናሞትካ ምንበር የለን ክንበልዕ ገዛና ነበረበትና መልሱና ሞቱና ጽንፈት የልቀ አብመረበትና ናይ ምንባር መሰልና ይከበር ቃልስና መስዋዕትና ዝኸበርኩምን ዝኸበርክን ተኸታተልትና ነዚ ሰዓት ዝሓዝናዮም ሓበሬታታት ነቶም ክትከታተልዎም ፀናሕኩም ይመስሉ ነይሮም ኣብ ዝቕፅል ብኻልኦት ሓበሬታ ክሳብ ንራኸብ ሰላምና ትመነና በብዘለኹም ሰላም ንዓኹም ይኹን ሰላም